السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ تلاميذ السنة الثانية متوسط لغة فرنسية. نرحب بكم في المدرسة الحرة للغات. دائما المدرسة الحرة للغات ليكول ليبر دي لونغ. معكم البروف جمال جيجي، الأستاذ جمال جيجي. وفي le projet numéro 2 animer une fable إحياء الخرافة. في هذا اليوم بإذن الله سوف نقوم بترجمة وشرح والإجابة على الأسئلة. الدرس هذا لعنوانه التكست هذا لعنوانه Les serins et la chardonnerie. Les serins هما طائر الكناري وأبنائه، أنثى الكناري هنا، وهذا الشاردونيري اللي هو طائر الحسون بالعربية. القصة هي بين طائر حسون وطائر. L'histoire c'est entre canari et le chardonnerie. Bon, نبداو نقراو إن شاء الله ونترجمو باللغة العربية. Un amateur d'oiseaux avait un grand secret. Glisser l'œuf d'un chardonneret parmi les œufs d'une serine. واش يقول لك هنا؟ un amateur d'oiseaux اللي هو هاوي طيور. avait c'est le verbe avoir l'imparfait en grand secret في سرية تامة. glisser l'œuf d'un chardonneret وضع بيضة الطائر هذا طائر الحسون في العش هذا تاع الطائر الكناري اللي هو en français la serine عفوا. parmi les œufs بين البيض وضعها هو مع البيض تاع لي سورين تاعها les œufs تاع لا سورين. les œufs d'une serine. la mère des serins ها هي les serins هما الصغار الكناري هذه أنثى الكناري. la mère des serins ne s'aperçut de rien et couva l'œuf comme si c'était le sien. la mère des serins قلنا احنا la mère des serins يعني الأم أطفال الكناري هذه ne s'aperçut de rien يعني ما فقدش، لم تتفطن. هنا لم تتفطن أو لم ترى شيئا. et couva c'est le verbe couver. واحتضنت في الباسي سامبل l'œuf البيضة كما أنها سي كما لو كانت لو سيان كما لو كانت بيضتها احتضنتها هي. de cet œuf من هذه البيضة étrange de cet œuf étrange الغريبة sorti خرج un petit chardonneret طائر صغير اللي هو هذا طائر اللي هو طائر الحسون صغير. il reçut c'est le verbe recevoir passé simple les tendre soins c'est-à-dire les soins tendres c'est-à-dire par exemple العناية par exemple الحسنة. et fut هذا الفو هذا c'est le verbe être au passé simple traiter. عاملته ni plus ni moins comme s'ils étaient de la famille. عاملته كما لو كان من العائلة لا أكثر ولا أقل. à côté des serins بجانب صغار الكناري اسمهم les serins. à côté des serins dont il se crut الذين يعتبرهم كان يعتقد être le frère يعني هو الأخ. il recevait كان يتلقى c'est le verbe recevoir à l'imparfait la béquille هذه هي la nourriture en français. شوف الطعام اللي يجيبوا الفرخ في فمه ويمدوا ça vient du bec ici يمدوا لولادو اسمها la béquille. et se reposer ويرتاح dans le duvet هو الزغب أو الريش الناعم هذا.
sous الريش الناعم هذا سلال de la mer تحت جناح الأم. Jaloux de ce bonheur يعني غائر من هذا السعادة. شكون هو اللي غائر منه؟ un vieux chardonneret يعني طائر حسون كبير. vint lui dire à l'oreille. Regarde ici, vint sur le verbe venir au passé simple, lui dire à l'oreille يعني قال هذا الكبير هذا الطائر هذا الحسون هذا قال هذا الصغير في أذنه à l'oreille. ce هذه ce كما نقول هؤلاء كما نقولوا نحن هؤلاء C E U X يعني هؤلاء بالعربية. pour qui tu as de si doux sentiments الذين تحتفظ لهم بعاطفة قوية لطيفة ne sont pas du tout tes parents هم ليسوا أفراد عائلتك. واش قال له هو؟ بنا هنا الفابل هنا لو ديالوج هنا نحطو هنا ان بتي تري كي نبداو لو ديالوج نحطو ان بتي تري. واش رد عليه؟ لو جون سيران هذا لو فيو سيران عفوا لو فيو شاردونوري ou le jeune chardonneret adopté par la sirène هذه et ses sœurs. رباتو سيرين هذه mon cœur شررا mon cœur قلبي شررا هذه وش معناتها؟ يعتز toujours دائما ceux qui ont pris soin de mon enfance répondit le chardonneret. يعني وش قال له هو؟ قال له قلبي يعتز شررا افهم bien c'est le verbe chérir deuxième groupe toujours دائما ceux نزيد نعاودنا ceux هذه بهؤلاء qu'ils ont pris s'ils veulent prendre directement passé composé soin qu'ils ont pris de mon enfance اعتنوا بطفولتي répondait le chardonneret. Puis il ajouta بعد أضاف ثم أضاف هنا pour un oiseau reconnaissant pour un oiseau بالنسبة إلى طائر يعترف بالجميل un bienfaiteur الذي يعني فعل لك جميل نسميه bienfaiteur فعل لك شيء جميل et comme un père مثله مثل الأب يقصد على المرأة اللي رباته مع أولادها. لو جالو انسيستا هذا لو جالو اللي هو هذا الغيار ولا غيار هنا حسود. انسيستا سو لو فيرب انسيستي أصر هنا انسيستا في لو باسي mais tu es si différent ولكن أنت مختلف كليا. regarde toi انظر إلى نفسك tu ne seras jamais serein لن تكون أبدا طائر كناري. هنا زدنا ندير ان بتي تري باسكو كاين عندنا ديالوج mon plumage الريش تاعي est différent مختلف mais nos cœurs se ressemblent ولكن قلوبنا تتشابه conclut le petit oiseau. لخصها له بكلمة واحدة لو بيتي وازو لخصها له الطائر الصغير. هنا الكاتب هو جين بيير كلاري دو فلوريون هذا الكاتب تاعك. ليكريفان الكاتب نسميوه ليكريفان. هنا je réponds aux questions. Premièrement, qu'a fait l'amateur secrètement l'amateur d'oiseau qu'a fait secrètement. زدت كتبت هذه الأسئلة كتبتها لهنا هذه الأسئلة كانت سهلة بصح. je réponds qu'a fait secrètement باسكو هذيك ما تبانش ياسر l'amateur d'oiseau. بالعربية وش يقول لك هنا وعامه سقساك ماذا فعل خفية هاوي الطيور
كيفاه نجاوبو حنا l'amateur d'oiseaux a secrètement mis un œuf de chardonneret dans la couvée d'une serine. نزيد نعاود لك هنا الإجابة هنا la réponse 1 l'amateur d'oiseaux a secrètement mis un œuf de chardonneret dans la couvée d'une serine. ما فهمتيهاش en français افهمها هنا بالعربية. La couvée هنا هي الحاضنة. La couvée هنا expliqué هاك en arabe j'ai expliqué ça en arabe الحاضنة ولا العش هذاك نقدروا نقولوا العش هذا. هاوي الطيور وضع خفية بيضاء لطائر الحسون في حاضنة أنثى الكناري أو العش هذاك اللي تقعد عليه. Question 2. Comment la serine a-t-elle traité le petit chardonneret؟ بالعربية وش يقول لكم كيف عاملت أنثى الكناري الحسون الصغير. traité comment la serine a-t-elle traité هذا عاملت. واش نقولوا حنا كيفاه لا ريبونس هنا دوزيام ريبونس الا. شوف ال هذيا تعود على لو بوتي شاردونوري تعود على الطائر الصغير هنا. هذا ال هذا يرومبلاسي لو بوتي شاردونوري. الا كوفي وهذا ال هذا والبارتيسيباسي تاع لو فيرب هذا تولي باسي كومبوزي. كوم سي سيتي كما لو كان الله كوفي احتضنته كما لو كان لو سيان كما لو كان من صغارها. إلا زيد ال هذا يرجع لا لو بوتي شاردونوري لا تريتي وهذا باسي كومبوزي دو لا ميم مانيير بنفس الطريقة كو سي بوتي سوران كصغارها. هنا نزيدو نقولو ها احتضنته وين هو الهو لا كوفي ال هذا ترجع هنا للهو كما لو أنه لها يعني الطائر من طيورها وعاملته وين الهو هذا لا تريتي ال هذه ترجع لمن اللي هو. Troisième question. Dans le texte le mot béquet veut dire يعني un conseil. Dans le texte le mot béquet الاسم béquet هذا يقصد به un conseil نصيحة la nourriture هنا عندك الطعام ونصيحة. نشوفوا الفرقة الثانية عفوا الصفحة الثانية un câlin هو عناق ou bien la couverture اللي هو الغطاء. Bon, le mot béquet veut dire أنا جاوبنا هنا الإجابة هنا la réponse veut dire la nourriture. احنا la nourriture هي الطعام veut dire هي يقصد بها. Quatrième question. Qu'a dit le vieux chardonneret au petit chardonneret? Quelle était sa réponse؟ واش قال الشاردونوري؟ ماذا قال هنا بالعربي ماذا قال الحسون الكبير لطائر الحسون الصغير وماذا كانت إجابته؟ نجاوبو هنا en français. Le vieux chardonneret était jaloux كان غائر. C'est pourquoi لهذا السبب il dit aux jeunes que la sirène هي الأم et ses petits n'étaient pas sa famille عائلته. Mais ce dernier réplique أجابه qu'il aimait ses bienfaiteurs من صنع فيه الجميل. طائر الحسون جاوبها هنا بالعربية. طائر الحسون الكبير كان غائر حاسدا ولهذا قال للصغير بأن أنثى الكناري وصغارها ليسوا بعائلتك.
هنا نسينا هنا باش نترجمو، أنا ترجمناه هنا سو ديرني، وهذا الأخير ريبليك سو ديرني ريبليك يعني هذا الأخير عجبه كيل إيمي سي بيانفيتور، إنه يحب كثيرا من صنع فيه الجميل، صانع الجميل له. Bon, cinquième question. Dans le texte, qu'est-ce qui permet de reconnaître le dialogue entre ces deux oiseaux. Entre ces deux oiseaux. اللي ما يعرفهاش يعرفها هنا بالفرنسيس بالعربية. في النص ما الذي يجعلنا نعرف أنه حوار بين طائرين. Dans le dialogue, chaque prise de parole est signalée par l'emploi d'un tiret. حاولوا التيري الصغير هذاك كما شفناها قبيلة في أي حوار بين شخصين عندما يبدأ الشخص الآخر في الكلام نضع خطا صغيرا. Donc, quatrième question, sixième question. Mon cœur chérira toujours ceux qui ont pris soin de mon enfance. Dis cette phrase avec tes propres mots. قلبي يعتز دائما بهؤلاء الذين اعتنوا بطفولتي أو اعتنوا بي في طفولتي نقدر نديرو الطاء هنا، نسينا هنا حرف الطاء. في طفولتي. يقولك هنا دي cette phrase، هاو هنا قالك دي cette phrase avec tes propres mots. وش قالك هنا بالعربية؟ قل هذه الجملة مستعملا عباراتك الخاصة. واش درنا هنا؟ الجملة هذه كيف نبدلوها؟ j'aimerais toujours أحب دائما ceux qui ont pris soin de mon enfance. بدلناها كيما هكا. le verbe chérir دايما c'est le verbe aimer. ومن بعد واش قالك؟ que pensez-vous du petit chardonneret. que pensez-vous؟ ماذا تقول في الحسون الصغير. واش نقولوا فيه هنا؟ le petit chardonneret est très sage. الحسون الصغير حكيم. عبارة الحكمة لا ساج زي ما الساج لا ساجيس. je relis le texte. نجد نعاود نتكلم le texte هنا وجيب ريبون. هنا في الحالة هذه باش ما نطولوش عليكم حنا نقراو لكم الأسئلة من هنا ونجاوبوها ديريكتومون بالآخر. je relis هنا je relis le texte. نزيد نقرا. La première question. Quelle phrase montre que le petit chardonneret a été adopté facilement? Bon. ونهي وش يقول لك هنا؟ نترجمها لك بالعربية. Quelle phrase montre أي جملة تبين. ما هي الجملة التي تبين que le petit chardonneret أن طائر الحسون الصغير a été adopté facilement. تربته adopté c'est-à-dire ربته بسهولة. كان تربى بسهولة. شيء نجيو هنا ونجاوبوا لهنا لا ريبونس تاعنا هنا. La phrase qui le montre est il reçut les tendres soins et fut traité ni plus ni moins comme s'il était de la famille. وش نقولوا احنا هنا؟ الجملة هنا التي تبين هي تلقى العناية اللطيفة هنا أو العناية اللائقة وكان يعامل كما أنه فرد من العائلة لا أكثر ولا أقل.
نجو la deuxième question. Maintenant, من livre, نشوفوا la deuxième question. Je تقول quel adjectif qualificatif montre le sentiment du vieux chardonneret à l'égard du petit oiseau. ما هي الصفة اللي تبين les sentiments أحاسيس le vieux chardonneret طائر الحسون الكبير à l'égard تجاه à l'égard du petit oiseau يعني الطائر الصغير. نجيو نحنا هنا le vieux chardonneret الإجابة تاعها est jaloux du petit oiseau. الإجابة la réponse هنا le vieux chardonneret est jaloux هنا du petit oiseau. بالعربية الطائر الحسون الكبير غائر يغار من الصغير. نجيو هنا troisième. Mon cœur chérira toujours ceux qui ont pris soin de mon enfance. يعني قلبي يعتز دائما بهؤلاء الذين اعتنوا بطفولتي. وش يقول لك هنا؟ Le mot souligné veut dire oubliera, سوف أنسى, aimera, أحب, détestera, يكره. هنا هي الجهة هذه aimera. وهنا درناها احنا chérira veut dire chérira veut dire aimera. هاو السينونيم تاعو. السينونيم تاع chérira هو سينونيم تاع aimera يحب يعتز. Le verbe chérir l'antonyme تاعو le contraire détester يكره يعتز. Bon, quatrième question je قالك هنا. Ceux pour qui tu as de si doux sentiments ne sont pas du tout les parents. واش يحب يقول هنا؟ واش يقول لك هنا؟ la question quatrième question, ceux pour qui tu as de si doux sentiments هؤلاء الذين لديهم يعني عاطفة قوية أو si doux لطيفة أحاسيس لطيفة تجاههم تجاه هؤلاء ne sont pas du tout les parents à qui ou à quoi renvoie le mot souligné. Le mot souligné هو ceux. يقول لك كيما نقولوا حنا باللغة en arabe en langue arabe on dit en langue arabe دركا à qui renvoie نترجموه directement à qui ou à quoi renvoie le mot souligné. لمن يعود هذا هذا لمن يعود هو يعود على les parents تاعو. هاو هنا le pronom هذا démonstratif. Le pronom démonstratif اسمه pronom démonstratif CEUX renvoie يرجع أو يعود à la sérine et ses petits. يعود ses petits serins. يعود إلى على يعود على renvoie يعود على la sérine اللي هي الطائر الكناري وصغارها. Bon, cinquième question, واش هي cinquième question là? Je choisis la morale qui convient à l'histoire, les serins et la chardonneret. أنا أختار الأخلاقية أو العبرة. هي أساسا la morale هي الأخلاقية
الأخلاقية. بس احنا نختاروا العبرة، جو شوازي أختار لا مورال، العبرة هنا أحسن من الأخلاقية كي نترجمها. كي كونفيان à l'histoire. Par exemple هنا l'histoire يتاع لي سوغان et le chardonneret. rira bien كي rira le dernier، يضحك كثيرا فمن يضحك في الأخير، هذه ما تكونش. un bienfaiteur est comme un père، هذه هي اللي تكون un bienfaiteur. صانع الجميل هو مثل الأب، هذه هي اللي تكون لوسون اللي تعطينا احنا لا مورال تاعنا احنا، هذه هي اللي تكون. pour vivre heureux vivons caché. pour vivre heureux vivons caché، هذه لا تكون، يعني لكي تعيش سعيدا يجب أن تعيش مختفيا، وهذه لا تكون أبدا. Bon, la dernière question ici, je vais au-delà du texte. أذهب بعيد هنا، أذهب بعيد. وش يقول لك هنا؟ j'imagine et je dis la suite du dialogue. نتخيل ونقول ماذا يتبع في هذا الحوار. ayant entendu la conversation بعدما سمعت entre le vieux ayant entendu بعدما سمعت la conversation الحديث entre le vieux chardonneret بين هما يحكيو هنا على الأم الكناري، vieux chardonneret الطائر الكبير اللي هو الحسون الكبير، le jeune oiseau والطائر الصغير اللي هو اللي رباته هي. la mère Serine prend la parole، بدأت تتكلم. la mère Serine dit، la mère Serine dit. هنا كتبنا احنا كاسكال j'imagine j'ai imaginé qu'est-ce qu'elle doit dire. ماذا تحب تقول له، يعني وش لازم تقول له؟ tu as tort هنا T-O-R-T مخطئ. de lui parler تتحدث له ainsi. je le considérais comme mon fils، اعتبرته مثل ابني. le vieux chardonneret دركا حنا دركا حوار هنا درنا هنا تخي لو ديالوج هنا on va écrire le dialogue. qu'est-ce qu'il a dit؟ il a repris la parole. le vieux chardonneret il a repris la parole maintenant هو اللي يتكلم. le vieux ولا درنا حنا تخي هنا تولى هنا درنا تخي. le vieux chardonneret pourtant il est différent. le vieux chardonneret الطائر الكبير وش قال؟ pourtant il est différent، بالرغم أنه مختلف. la mère زدنا درنا هنا un petit tiré. la mère Serine peu n'importe مهما يكن أو لا يهم. la différence الاختلاف ne change rien لا يغير شيئا. je l'ai هذا ديما يعود على لو بتي شاردونوري. je l'ai couvé احتضنته. je l'ai nourri وأطعمته. et pour cela ولهذا السبب il est mon enfant et je l'aime. لهذا السبب فهو ابني وأنا أحبه. هذا اللي تخيلنا التخيل تاعنا نحنا، وترجمنا حتى التخيل هذا ترجمنا حتى التخيل تاعو هذا ترجمناه ديريكتومون. ولكن احنا ما بقالناش وقت نبقاو هنا نشوفوا احنا لو فابل، نشوفوا الاخر خلاه. لي فابل يقول لك هنا سون إكريت اون بروز، نوع من الكتابة هو النثر. اي اون فير اللي هو كيما البيت الشعري، كيف نكتبوا لي فابل، كيف نكتبوا قصص الخرافة هي. elles contiennent يحتوي كل une morale أخلاقيات ولا عبر. nous donne تعطينا une leçon de vie تعطينا درس في الحياة. les fabulistes هما اللي يكتبوا les fables، سميوهم les fabulistes كتاب الخرافة. les plus connus المعروفين جدا sont هم إيزوب،
هذا اسمه إيزوب. إكريفان غريك، كاتب يوناني du 16e siècle directement. ابن المقفع هذا هو إكريفان بارس، هو عبارة عن كاتب إيراني، كاتب فارسي كما بارس هو الفارسي. دو لونغ عرب، يكتب بالعربية. ني اون إيران، ولد في الإيران vers 762 حوالي 762. جين دو لا فونتين هو فرنسي، ني en 1621 décédé ومات en 1995 ومات في 95. هذوما الكتاب تاع لي فابل ان شاء الله. نتمنى يكون هذا الدرس هذا عجبكم وترجمته لكم باللغة العربية، ونتمنى إذا كان عجبكم الدرس الشرح كامل راه موجود باللغة العربية، الترجمة من الفرنسية إلى العربية. إذا عجبكم ديروا لايك وانقروا على الزر حتى يأتيك كل جديد من المدرسة الحرة للغات والكاتب جمال والمؤلف